ويري ٿيم ڏير. چوٿون ويري واء ٿيو، جنهن لٽيا پنهونء پير. پنجون ويري سج ٿيو، جنهن الهيء ڪئي اوير. ڇهون ويري ڇپر ٿيو، جنهن سويان ڪيا نه سير. ستون ويري چنڊ ٿيو، کڙيو نه وڏيء وير. واهيريء جي وير، ڇليون ڪري ڇپريون. هتي به سڀ اسان جا ويري آهن. جيڪي استاد کي ڪم صحيح نٿا ڪرڻ ڏين، جيڪي ٻار اسڪولن ۾ نٿا موڪلين ۽ ٻار جيڪڏهن اسڪولن ۾ اچن ٿا ته پوء انهن جا والدين چون ٿا سائين هن کي موڪل ڏي ته ٻڪريون چاري اچي. جيڪڏهن سائين غلطي ۾ اچي ٿو وڃي اهو ٻار ته پويان اچي ٿو سائين هن کي موڪل ڏيو ته ماء سان گڏجي ڊاڪٽر ڏي وڃي. قسمت سان اهو ٻار اچي ٿو ۽ اسان ان کي چئون ٿا سائين اهي ڀل ۾ اڄ آيو آ ۽ پويان توهان آيا آهيو، اها ڳالهه مناسب ته ناهي. ڪڏهن ڪڏهن هن کي ڀل ۾ ئي اچڻ ڏيو. اسان جي لاء والدين به قابل احترام آهن، انهن جا ٻچا آهن، انهن جا ٻچا اسان جا ٻچا آهن. انهن کان وڌيڪ شايد درد استاد کي ٿيندو هوندو جيڪو ٻار ريگيولر نٿو اچي. اسان جون ڪوششون آهن ٻار ريگيولر ٿين. جيڪو هڪ ڏينهن ايندو هڪ ڏينهن نه ايندو اهو ڇا پڙهندو؟ پوء الزام اسان استادن تي آ ته استاد نٿو پڙهائي. استاد ڇا ڪري ٿا؟ هڪڙو استاد سئو ٻار، هڪ استاد ڏيڍ سئو ٻار، 40 42 سبجيڪٽ ڀلي نه پڙهائي ذهن ۾ ته آهي نه. ذهن ۾ ته آهي نه سائيڪالاجيڪل ٿاٽس ٿيندا آهن ته مون کي هيء منزل آ، ڀلي نه پڙهائي پر ذهن ۾ آهي ته مان کي اهو پڙهائڻو آ، اهو جبل مون کي چڙهڻو آ، سڀاڻي ڪو نه ڪو مون کان پڇندو، ڀلي اڄ ڪو نٿو پڇي، پنهنجو ضمير ته آهي، دل روئيندي آ، سچ ڪري پڇو منهنجي دل روئيندي آ، جڏهن ٻار ريگيولر نه ايندا آهن. جڏهن اسان اسڪول به وڃون، وڃون ڀلو ناهي ته غير حاضر ٿيون، ٺپو ته سائين هونئن لڳل آ، گوسڙو استاد، ٺپو لڳل آ، پر اسان ٺپي جي پرواهه ناهي، اسان ثابت ڪري ڏيکاريوسين. اسان کي ڪنهن جي ٺپي جي ضرورت ناهي، جنهن کي جيڪو ليبل هڻڻو آ ڀلي هڻي، اسان ثابت ڪري ڏيکاريوسين. اسان جا ٻار ڇا آهن جيڪي ريگيولر به ناهن اهي، جيڪي منهن ۾ نه ڌوئيندا آهن، اسان انهن کي اسڪول ۾ منهن ڌورائيندا آهيون ته بابا وڃو منهن ڌوئي اچو، ڪلاس ۾ ڪجهه سلڇڻا ٿي ويهو. پٽيوالو به ناهي، سوئيپر به ناهي، پاڻ سان صفايون ڪندا آهيون، باٿ روم صاف ڪندا آهيون. ڪاٿي ڪاٿي باٿ روم به ناهن. اهو استاد آ جيڪو پاڻ محنت ڪري ٿو. استاد لاء تاڙي وڄايو سائين. ڀلي ڪو ڪجهه نه ڪري پوء به گهڻو ڪجهه ڪري ٿو. فڪر آ ان کي. فڪر جي لاء تاڙيون وڄايو. هاڻي مان تقرير جي لاء.